و خاص جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم معجزہ تا قیامت ہست و برقرار و ہم اللہ ہمیں کلام ہے۔ دنیا ءِ تہا وانگ بی۔ دوستی ہم وانن، دشمنی ہم وانن۔ قرآن کریم ایوکیں کتابے، یکیں کتابے کہ دنیا ءِ تہا آئی وانوک چہ ہر کس ءَ گیشتر انت و آئی سرا نبیسگ بوتگیں کتاب چہ ہر کتابے ءَ گیشتر انت و یک پیم آئی سرا کار بوگ ءَ انت تا قیامت۔ فجاءوهم بالبینات، پیغمبران دلیل و حجت گون۔ ادا تو بچار کہ اللہ ءِ کلام شمارا توحید ءِ چونیں سرپدی ءَ دنت کہ آ نہ، اے توحید شمے مجبوری ایں، او بنی نوع انسان۔ شرک تئی تباہی ایں، توحید تئی خوش نصیبی ایں کہ یک سر و یک در۔ سر تئی و در اللہ ایں۔ و سر تئی پہ اے خاطر کہ اللہ ترا بر کرتگ تئی ایں۔ چہ تو کدیں بزنتی، کدیں ترا زندگی بداں، کدیں موت بداں، آ ہم تئی وسے کارے نہیں، اللہ ءِ مرضی ایں۔ خیر۔ رسولاں کہ دلیل گون ات و اہتنت، قوماں نہ منت و پہ جنگ و دعوایا کہ پاد اہتنت، فانتقمنا، فانتقمنا من الذین اجرموا۔ اللہ فرمان کہ گڑا آ کساں کہ جرم کرتت، ما چہ آیاں بیر گپت۔ ما چہ آیاں بیر گپت۔ گڑا بیچارگیں قریش، تو بچے؟ چہ قریش اللہ رب العزت ہم بیر گپت۔ 13 سالے اللہ رسول صلی اللہ علیہ وسلم اذیت و آزار کنگے بیر بدر میدان تہا قریش دات۔ قریش تکی کشت۔ قریش جان شت، قریش مال شت، قریش حیثیت و عزت و گوات و گژ و تمامی چیز شت۔ قریش جنگ دات، بلے مستریں، چاو مستریں پدا انتقام اللہ فتح مکہ روچ گپت۔ کہ آیانی زند و مرگ اختیار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست ءَ۔ پدا اللہ وتی رسول ءَ رحمت کرتت، اللہ رسول پر آیاں رحمت بوت۔ فرمان کو، الیوم یوم المرحمہ۔ فانتقمنا منهم، من چہ آیاں بیر گپت۔ فانتقمنا من الذین اجرموا۔ اے پیغمبرانی خلاف اوشتگ یک جرم و جنایتے، فرمان کہ من چہ آیاں بیر گپت۔ و دگہ قولے، چہ ہما روچ تا قیامت دگہ قولے وعدہ، وکان حقا علینا۔ فرمان کہ منی ذمہ ایں، ثابت ایں۔ کان، چہ ہما اول روچ تا روچ مرچ۔ حقا علینا، من اللہ ذمہ و عہدہ ایں اے خبر کہ من مؤمنانا مدد کناں۔ صحابہ کرامانی دورے، تابعیانی دورے، سلف صالحین، خیر القرون، قرون وسطی، کجا، کجا، برو، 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 تو گندے۔ اہل ایمان پہ ایمان بنیاد سرا ہمیشہ سربلند، ہم پہ گپ، ہم پہ خبر، ہم پہ فتح، ہر چیز۔ من تو ہم کم نہ دیست۔ من تو برطانیہ ءَ را افغانستان ءَ دیستہ، من تو روس ءَ را افغانستان ءِ تہا دیستہ، من تو امریکہ ءَ را افغانستان ءِ تہا دیستہ، من تو اے تمامیناں عراق ءِ تہا دیستہ، فلسطین ءِ تہا دیستہ۔ حقا علینا۔ اور کہ منی ذمہ ایں۔ اے بوتگیں ہبرے۔ اے ہنچیں ہبرے کہ سنگ ءِ سرا نشان انت کہ اے سنگ ءِ سر ءَ اے نشان ہچبر دور نہ۔ فانتقمنا من الذين اجرموا وكان حقا علينا نصر المؤمنين، مؤمنانی مدد کنگ منی ذمہ ایں۔ الله الذي يرسل الرياح، اللہ دگہ قدرت نشانی ہمے گواتانی سرا کہ تئی زند بستہ گوں ہمش، تئی آکسیجن ہمیش، تئی رزق و روزی آ جا، مقصد ہم تو دیست۔ اللہ ذات انت کہ گواتاں دیم دنت۔ اللہ اختیار آیاں، وت نہ آیاں۔ دیمش دنت پہ قدر و کچ و کیل۔ گوات کہ دیمش دنت، فتثیر سحابا، اے چست کنت جمبر۔ جمبری جوڑ کرت۔ چون پدا اے جمبر نیست و نیست، یک پرگے کلیں آسمان دیم جمبر بی۔